سوچے کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، سوچے کہ کربلا کیا ہے، سوچے کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، سوچے کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، سوچے کہ کربلا کیا ہے، آؤ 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 سوچے کہ کربلا کیا ہے، سب بولو کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، کہ کربلا کیا ہے، اے مسلمان اے مسلمان اے مسلمان یہ ماجرا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، کربلا کربلا کیا ہے، اے مسلمان اے مسلمان اے مسلمان یہ ماجرا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، سر کٹایا حسین نے ورنہ، سر کٹایا حسین نے ورنہ، لوگ کہتے لوگ کہتے لوگ کہتے کہ لا الہ کیا ہے، سوچے کہ کربلا کیا ہے، سبحان اللہ، کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، کربلا جا کہ تو بھی دے کہ کبھی، کربلا جا کہ تو بھی دے کہ کبھی، حق و باطل حق و باطل حق و باطل میں فاصلہ کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، سوچے کہ کربلا کیا ہے، سوچے کہ کربلا کیا ہے، اے مسلمان اے مسلمان اے مسلمان یہ ماجرا کیا ہے، سوچے کربلا کیا ہے، سوچے کہ کربلا کیا ہے، جس کے دل میں غم حسین نہیں، جس کے دل میں غم حسین نہیں، اس کے دامن میں رہ گیا کیا ہے، آؤ سوچے کہ کربلا کیا ہے، سوچے کہ کربلا